إذن أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم سنشرع في دروس السنة أولى إعدادي خيار فرنسي. Donc chapitre 1 l'eau dans notre environnement، يعني الماء من حولنا. Donc regardez que la Terre, donc c'est une planète bleue. Donc il est recouvert presque de l'eau. Totalement, donc c'est presque totalement de l'eau. Donc l'omniprésence de l'eau sur la Terre، يعني تواجد الماء بكثرة، يعني بوفرة على سطح الأرض. De l'eau sur la Terre. Donc près des 3/4, donc c'est presque 3/4 de notre planète sont recouverts par les mers et les océans. يعني 3/4 من الكرة الأرضية أنها مغطاة بمياه البحار والمحيطات. Donc le volume de l'eau sur Terre est estimé à 1400 millions de kilomètres cubes. يعني حجم الماء الموجود على سطح الكرة الأرضية، يعني على الكرة الأرضية، يقدر ب1400 مليون كيلومتر مكعب. Donc l'ensemble des réserves d'eau de la Terre s'appelle hydrosphère. Donc l'hydrosphère c'est l'ensemble des réserves، يعني هي مجموع بطبيعة الحال المحيط، يعني الخزانات ديال الماء. الخزانات ديال الماء كيتسماو l'hydrosphère، يعني المحيط المائي. hydrosphère. Donc l'ensemble des réserves d'eau de la Terre s'appelle hydrosphère، يعني مجموع الخزانات اللي كيكون فيهم الماء كنسميوهم الهيدروسفير. OK. Donc les grands réservoirs de l'hydrosphère. Donc الخزانات الكبرى أو الخزانات الكبرى للمحيط المائي، هذا كنسميه المحيط المائي. دونك الهيدروسفير فين تيكون الماء في هذه الأرض، يعني على الكرة الأرضية من طبيعة الحال، حنا سنتطرق إليه. دونك regardez ici donc les glaces. Donc هنا جبل جليدي، donc les icebergs. donc هناك بحار، وهناك لاحظوا معايا مياه الأنهار، لاحظوا معايا هنا سحب في المجاري المياه أنهار ووديان. إذن في البحر شلالات، أنهار، أودية، إذن هناك ثلوج يعني جليد. إذن هادو ما نسميهم بالغاز. Donc l'eau se répartit dans les réservoirs suivants. الماء يتوزع على هذه الخزانات التالية. إذن regardez ici. Donc mer et océan. Donc c'est regardez, c'est 97,2%. يعني لاحظوا معايا الماء الموجود في البحار والأنهار، أو في البحار والمحيطات يقدر 97%، 97.2%. يعني هنا الأغلبية ديال المياه موجودة فيه 97%. Donc les glaces polaires et les glaciers، يعني فين كاين القطبين يعني الجليد الموجود في القطبين وفي الجلاسيي، دونك في الجبال الجليدية، يقدر ب2.15، 2,15%. لو سوتيرين، دونك هاد المياه اللي كنشوفوها كتهبط من الأنهار، من الأنهار قد تتسرب إلى باطن الأرض. إذن من مياه الأمطار التي تتسرب إلى داخل الأرض فقط تقدر، لاحظوا معايا، ب0.63%. Donc les lacs et rivières، donc les lacs et les rivières c'est 0,01%.
والأتموسفير يعني الموجودة في السحب، يعني إذا موجودة على شكل سحب فهي تقدر فقط ب0.01%. إذا نتكلم عن ما يوجد على سطح. إذا هذوما الخزانات، دونك océan, les glaces, donc l'eau souterraine, lac, rivière et atmosphère, donc c'est en haut, donc c'est dans l'air. إذا هذوما الخزانات. دونك لي زيتا دو لو يعني الحالات الفيزيائية الموجود بها الماء. دونك إذا الماء لاحظوا معي هنا على شكل، إذا هنا على شكل جليد، هنا على شكل بارد، هنا مياه سائلة، هنا على شكل صقيع. إذا المياه هنا على شكل ندى. Donc la buée et le givre ici c'est le givre. On dit c'est le givre صقيع. Donc sur Terre l'eau est omniprésente. Il existe sous 3 états. يعني الماء موجود بوفرة على الأرض أو على كوكبنا الأرض. Il existe sous 3 états يعني يوجد على 3 حالات فيزيائية. donc état physique. donc état physique solide حالة صلبة، مثلا لي غلاس، كتعرفوا لي غلاس الجيفغ هو الصقيع، كنقولوا الصقيع. نيج اي غريل، دونك لي نيج لا غريل دونك سي البرد، هو كما كنقولوا بالدارجة التبروري لا غريل. دونك ليكيد بلوي غوزي، دونك الندى بغويار يعني داك الضباب لا بويي، دونك الندى. دونك غازو سي لا فابور دو، دونك سي l'air, donc se trouve dans l'air, donc c'est invisible. Donc il est porté par l'air. Donc la vapeur d'eau, donc elle est volatile, donc toujours elle tend vers le haut. يعني دائما تجدون أن الماء في حالة غازية يتصاعد نحو الأعلى لأنه يكون أخف من الهواء. إذن الماء البارد أثقل من الماء الساخن، والهواء البارد يكون أثقل من الهواء الساخن. دائما الهواء الساخن ستجدونه في الأعلى، وأيضا الماء الساخن في الأعلى. إذن سنلاحظ هذا من طبيعة الحال. الماء الساخن أتكلم عن الماء يعني في حالة غازية، أعتذر في حالة غازية. دونك لو سيكل دو لو سور تير، إذن سنتكلم عن ما نسميه بدورة الماء. دونك دورة الماء على الأرض. إذا لاحظوا هنا دونك هنا الماء في حالة صلبة على شكل ثلوج. إذا هنا غنتكلموا دونك regardez ici donc voilà l'océan, voilà le liquide dans l'océan, donc il s'évapore pour donner ce qu'on appelle la vapeur d'eau, donc la vapeur d'eau, donc en état gazeux. Donc il se liquéfie pour donner des gouttelettes d'eau qui forment le nuage. إذن هنايا الماء في المحيط يوجد ماء على شكل سائل، ماء سائل. إذا تحت أشعة هذه الشمس، دونك لي غيون سولير، دونك الماء إذا تحت تأثير هذه أشعة الشمس الماء يتبخر وكيعطينا بخار الماء. إذا غيعطينا هذا بخار الماء يتكاثف، إذا سيرجع على شكل قطرات ماء. إذا يتكاثف ما يعطينا قطرات ماء يحملها الهواء، ما نسميها بالسحب. إذا لاحظوا معايا ماء سائل يتحول إلى غاز، يعني بخار الماء، ما
نسميها بالمرحلة بإيفابوراسيون أو ما نسميه بالتبخر. إذا كيتبخر لي الماء ويعطيني بخار الغاز، بخار الماء. هاد بخار الماء كيتصاعد الأماكن باردة كيولي ماء يعني شكل قطرات. إذا كيولي على شكل قطرات، هاد القطرات كيحملها الهواء ما نسميها بالسحب. إذا السحب فهي عبارة عن قطرات ماء. دونك لي نياز ce sont des gouttelettes d'eau portées par l'air. إذا هو الهواء، إذا الهواء ينقل، إذا يعمل على انتقال السحب. إذا السحب ملي كتولي ثقيلة يعني هذيك القطرات ما يبقاش يقدر عليها يحملها الهواء، كتساقط على شكل أمطار. إذا هي تتساقط على شكل أمطار مكونة ما نسميها بالأودية وبالأنهار. لاحظوا معي هنا تحول. إذا سنقرأ عليكم donc réserve d'eau, état de l'eau, donc il y a l'état de l'eau c'est liquide. Donc regardez ici c'est le pluie. Donc il y a un liquide ici, la solidification. Donc il y a du nuage ici. Donc voilà le gaz ici. Donc c'est la même procédure de donc liquéfaction liquide donc solidification. donc هنا في الأماكن البارجة جدا يعني في الأعالي يعني قرب الجبال. ماذا سنلاحظ؟ أن هذه السحب قطرات الموجودة في السحب فإنها تتجمد solidifier. donc solidification تتجمد. إذا هذه القطرات ستسقط على شكل ثلوج في المرتفعات، على شكل ثلوج. إذا سنلاحظ ثلوج ومكون منها هنا ستتكون ما نسميه بالجليد. هذا الجليد والثلوج تحت تأثير أيضا أشعة الشمس، دونك تحت تأثير الحرارة. إذا سيكتسب واحد الحرارة سيصبح سائلا أيضا ما نسميه بماذا؟ بلا فيوزيون سي الذوبان. إذا غيذوب هاد الثلوج وهاد الجليد اللي كيتكون هنا سي ما نسميه بالانصهار. احنا كنقولوا يذوب راه ليست بصحيحة. إذا غنتكلموا على الذوبان غير قلناها بالدارجة فقط. أما الأصح فإن كل صلب سينصهر. إذا الانصهار يعني لماذا الذوبان يجب أن يكون شيئا مذيبا. تنقول الحرارة تعمل على انصهار الأشياء ولا تعمل على الذوبان. الذوبان مثلا سأذيب السكر في الماء. إذا الماء هو المذيب. إذا ملي كتكون عندي الحرارة فقط أقول انصهار. إذا للتوضيح، إذا بين قوسين الأشياء الصلبة يعني الماء في حالة صلبة يعني يا إما ثلوج أو جليد ينصهر تحت تأثير الحرارة، تحت تأثير أشعة الحرارة، أشعة الشمس من طبيعة الحال. إذا هنا نسميه بالانصهار. ثم عند انصهاره إذا ستتجمع في لغويسيلمون من طبيعة الحال مجاري المياه، ما نسميها بمجاري المياه. إذا هذه المجاري تتجمع من طبيعة الحال في دونك لي لاك لي ريفيير دونك لي فلوف. إذا كيتجمعوا ليا هنايا في الأودية ومن طبيعة الحال الأنهار، وهذه الأنهار ستصب في البحر. إذا حتى لا ننسى هناك مياه أخرى إذا تتجمع في لي لاك، كتعرفوا لي لاك من طبيعة الحال. وهناك مياه أخرى تتسرب إلى داخل إلى باطن الأرض ما نسميها لانفلتراسيون. يعني تتسرب إلى باطن الأرض
رويسيلمون يعني تتجمع في المجاري، دونك لي رويسون. مكونة ما نسميها بالفرشاة المائية. هذه الفرشاة المائية سي لي ناب فرياتيك. إذن المياه التي تتجمع في الأنهار والأودية دونك ستتجه إلى البحر وإلى المحيط أو البحر، ثم ستعود إلى البحر، ثم ستتبخر وستتكون دورة أخرى. إذن ندير خلاصة هنا. à la surface des mers, les lacs, des rivières, des fleuves, des sols, des organismes vivants, l'eau s'évaporise. Donc il devient alors un gaz invisible. donc الماء الماء الموجود على سطح البحار donc les lacs, les rivières, les fleuves, du sol يعني الموجود على سطح الأرض من طبيعة الحال. les organismes يعني الكائنات الحية، لأن كل ما يوجد فهو يتبخر. donc l'eau s'évaporise. donc l'évaporation de l'eau. donc الماء يتبخر ويصبح غاز لا يرى بالعين المجردة، ما نسميه ببخار الماء. إذا الماء يتبخر. donc en s'élevant dans les zones dans des zones plus froides de l'atmosphère، عند ارتفاعه في الأماكن الباردة donc la vapeur d'eau se liquéfie يعني سيصبح سائلا. donc la vapeur d'eau se liquéfie en gouttelettes formant les nuages. إذن سيعطينا بقطرات تحملها الهواء نسميها لي gouttelettes يعني قطيرات مكونة ما نسميه بالسحب. donc quand la température diminue encore, les gouttelettes se solidifient pour donner des cristaux. إذن هنا هذه القطيرات قطرات الماء تتجمد، تصبح صلبة، تتجمد لتعطينا ما نسميه لي كريستو يعني باللورات دو غلاس يعني باللورات من الجليد. donc les nuages se déplacent au gré de vent et donnent diverses précipitations. إذا هنا هاد القطيرات إذا هنا كيعطيونا ديفيرس بريسيبيتاسيون يعني هنايا هاد كلهم هاد القطرات يا إما أن تصبح على شكل قطرات ماء أو تصبح على شكل برد أو ثلوج. donc la neige s'accumule. donc الثلوج أو الثلج يتجمع في المرتفعات في أعالي الجبال مكونا ما نسميه بالجليد لي غلاسيي يعني أماكن جليدية. puis elles font au printemps يعني الفون هنايا نقول لكم يعني أنه ينصهر. إذن تحت تأثير الحرارة في شهر من طبيعة الحال في donc في الربيع مثلا في فصل الربيع بفضل الحرارة من طبيعة الحال. quand la température s'adoucit. donc une partie de l'eau provenant de la pluie et de la fusion des neiges ruisselle et alimente les rivières et les fleuves. donc une autre partie s'infiltre. donc هناك قال لك donc واحد الجزء من الماء ماء الأمطار والمياه المنصهرة من الثلوج donc غويسيل يعني تتجمع. إذا كتجمع ليها في شكل مجاري مياه donc ستغذي لنا لي ريفيير يعني الأودية والأنهار. إذا مياه الأمطار والمياه نقول المذابة المنصهرة من الثلوج إذا تتجمع في
من طبيعة الحال غويسيلي ألمونت، يا غويسيلمون يعني غويسيلمون يعني هما المجاري المياه. هذه المجاري إذا ستغذي لنا أو ستعمل على تنشيط وملء من طبيعة الحال الأودية والأنهار. دونك إن بارتي سانفيلتر، وهناك جزء من هذه المياه ستتسرب إلى باطن الأرض مكونة ما نسميه بالمياه الجوفية، مكونة ما نسميها لناب فرياتيك. لناب فرياتيك هي الفرشاة المائية. دونك tous les cours d'eau finissent par retourner au sillon. يعني الجريان ديال الماء كله سيرجع إلى بداية انطلاقته. يعني البداية ديالو هو المحيطات والبحار. Donc tous les cours d'eau finissent par retourner aux océans après un temps plus ou moins long. Donc c'est le cycle d'eau. هذا ما نسميه بدورة الماء. Donc au cours du cycle, l'eau change d'état physique, solide, liquide et gaz. L'eau ne se fabrique pas et ne disparaît pas. Donc الماء فقط يغير حالته الفيزيائية من صلب إلى غاز وسائل. الماء دائما، الماء موجود دائما بنفس الكمية. دونك الماء فقط يتحول، لا يزداد ولا ينقص. الماء في دونك كميته فهي لا تنقص. إذا ملي كنقولوا أن الماء تبخر راه أصبح يعني يتحول من réserve إلى réserve. Donc il ne change pas. Donc la quantité d'eau reste la même dans tous les réservoirs, mais l'eau change d'état seulement. Donc quatrièmement, c'est test de reconnaissance de l'eau. إذن كيفية معرفة أن جسما يحتوي على الماء، كيف التعرف على وجود الماء في جسم ما. Donc expérience, on chauffe du sulfate de cuivre hydraté bleu dans un tube à essai. إذن السلفate de cuivre hydraté il est bleu dans un tube à essai. Donc voilà le schéma. Donc le schéma ici. On obtient une poudre blanche. Le sulfate de cuivre s'est libéré de son eau. On dit qu'il est anhydre. anhydre الوليدات هي مسحوق، على شكل مسحوق. بطبيعة الحال ملي كنتكلم لكم السلفات، دونك هنايا السلفات دو كويفر يعني كبريتات النحاس. نسخن كبريتات النحاس إضغاطي يعني مميهة، تكون بالدو لون أزرق. دون ان تيب ايسي يعني عندنا واحد الاختبار، يعني واحد تيب ايسي أنبوب اختبار. دون ان تيب ايسي دونك في أنبوب اختبار. Donc pas de schéma ici. Donc on obtient une poudre blanche. Donc le sulfate de cuivre s'est libéré dans son eau. Dans son eau. On dit qu'il est anhydre. يعني على شكل مسحوق، ما تيبقاش فيه الماء، تيكون على شكل مسحوق. هو يكون أبيض اللون عندما يكون مسحوقا هذا، ولكن في الماء يكون أزرق. هنا باش نفهموها. Donc il est hydraté de couleur blanc, de couleur bleue, mais sous forme d'anhydre, il est de couleur blanche. إذن هاد كبريتات النحاس كتكون بيضاء ملي كتكون مسحوق، ولكن هاد المسحوق إلا وصلنا ليه الماء غيولي اللون ديالو زرق. اوكي.
إذن هذه هي التجربة اللي غندير. Donc voilà les types ASC. Voilà le sulfate. Le sulfate de cuivre en hydre. Il est de couleur blanche. Le sulfate de cuivre en cours d'hydratation. Donc par chauffage ملي كنبداو كنسخنو شوية هنا كطلع كيولي شوية ديال الماء وتيبان لي أنه donc il est devenu bleu. Donc c'est bleu. Donc ici cuivre donc il est hydraté هنا أصبح مميع. Donc si on ajoute de l'eau dans la poudre du sulfate du cuivre en hydre, donc celle-ci devient bleu. Donc conclusion, test de reconnaissance de l'eau. Donc le sulfate de cuivre en hydre permet de détecter la présence d'eau. Donc elle passe de la couleur blanche à la couleur bleue en présence d'eau. Donc l'eau dans notre alimentation. Expérience. Donc pour détecter la présence d'eau dans nos aliments يعني حتى نعرف أن تواجد الماء في أغذيتنا يعني في الخضروات donc les aliments. Donc on met en contact du sulfate de cuivre en hydre avec l'aliment ou la boisson. مثلا الطماطم إذا وضعت عليها قطرة من أو مسحوق أبيض يعني لكبريتات النحاس سنلاحظ أن بها ماء من طبيعة الحال. الخضروات تقريبا الخضروات بكاملها من طبيعة الحال فإنها تحتوي على الماء. إذن سنلاحظ تغير لون المسحوق من أبيض إلى أزرق. Donc si le sulfate de cuivre reste blanc, alors l'aliment ne contient pas de l'eau. Si le sulfate de cuivre devient bleu, alors l'aliment contient de l'eau. Donc هكذا donc test au sulfate de cuivre en hydre. Donc observation, donc quelques observations pour quelques substances. Donc substances testées. Donc le sulfate de cuivre bleu, présence d'eau ondulée. Donc pomme de terre. Donc sulfate de cuivre devient bleu. Donc on dit présence d'eau. Donc pomme de terre contient de l'eau. L'eau minérale, donc bleu, donc oui, donc c'est normal. L'alcool a brûlé. Donc le sulfate de cuivre reste blanc. Donc pas de présence d'eau dans l'alcool. Vinaigre bleu, donc oui. Pétrole blanc, donc ne contient pas de l'eau. Donc ne contient pas de l'eau. Oui, il ne contient pas de l'eau. Le lait bleu, donc le test donne le sulfate de cuivre bleu, donc oui. Jus de fruits, bien sûr, il contient de l'eau. Les céréales blanc, donc il y a le céréales sec, donc c'est blanc. Donc non, il ne contient pas. Donc أعزائي التلاميذ كشرح هنا فقط هذا تيست. إذا هذا كتجربة. إذا هنا كيوضع مثلا البوم مثلا يقسمها على جوج بطاطس اون بوم دو تير يعني كيقسمها على جوج كيوضع فيها واحد المسحوق أبيض هو سلفات دو كويفر يعني كبريتات النحاس. كيتغير ليه اللون كيولي ازرق صافي كنقول انه يحتوي على الماء. الا ما كانش كيحتوي على الماء مثلا الالكول ندير واحد قطرات الالكول على المسحوق تيبقى ابيض. اذا اقول انه الالكول لا يحتوي على الماء. اوكي اذا هذا هو التيست. Donc conclusion, dans certains liquides ne contient pas d'eau, mais tous les boissons contiennent de l'eau. إذن هنا كيقول لك بعض السوائل لا تحتوي على الماء مثلا تكلمنا عليه مثلا الكحول تكلمنا عليه mais toutes les boissons contiennent de l'eau مثلا le jus vinaigre donc هادوك يكون فيهم. إذن بعض السوائل ما كاينش فيهم الماء
ولكن كل المشروبات تحتوي على الماء. دونك لا بلوبار دي زاليمون، يقول لك هنا لا بلوبار دي زاليمون، أغلبية بطبيعة الحال الأغذية تحتوي على الماء. الماء الإنسان l'eau l'homme trouve l'eau dont il a besoin dans ces aliments solides et liquides. Donc un homme est constitué d'environ، إذا الإنسان كيتكون تقريبا من 70% من الماء. دونك ما هي استعمالات الماء في حياتنا اليومية؟ Donc l'utilisation de l'eau au quotidien, on utilise l'eau dans nombreux domaines, notamment l'agriculture. Donc نستعمل الماء في شتى مجالات الحياة، خصوصا l'agriculture، يعني كل شيء كيعرفها، يعني الفلاحة، في السقي والري، يعني لي فخوي تيير، يعني في سقي من طبيعة الحال لي فخوي تيير، يعني كنتكلموا على الخضروات والثمار، يعني الأشجار المثمرة لي فخوي تيير، لي ليغوم من طبيعة الحال الخضروات، أليمونطاسيون دو بيتاي، يعني كان طبيعة الحال نعمل على شرب مياه للأبقار والأغنام، يعني des installations aussi, lavage des installations. Donc l'industrie pour refroidissement des machines مهمة جدا. أن الآلات في المصانع ضروري تحتاج إلى تبريد، إذن تبريد الآلات، production de l'énergie électrique. ما ننساش آخر حاجة أن نقول لكم أنه مهم جدا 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 ما لا تنسوا الملاحة الموجودة. إذن انتقال السفن بين البلدان، لأنها تعمل في التجارة بشكل كبير جدا جدا جدا. إذن يعني الملاحة هنا، إذن الملاحة تلعب دور كبير. Donc les navires, la navigation aussi. Donc أعزائي التلاميذ، donc